خان عبدالولی خان یورس پا ٹی وی بانی دا مصطفیٰ کرنا انٹرویو کیڑا نو آغا تا وہ جتا خان عبدالولی خان سنگ پہ جانی آغا والی آرہ زخو ولی خان پدے شکل کے پہ جانم چکر دا پٹو سے حکومت انہا ہما تے ولچہ رہتے دے ولی خان دا ورشا او دتا وہ جتا لزا پہ اسلام آباد کے او پلات در کول وارا وی نو مصطفیٰ کر وہ جزا لارا وا ولی خان تا کین آستم چی پٹو سے بوئی چی دل زب پہ اسلام آباد کے او پلات ور کول وارا وا نو ایمان لکا پلات شاکی نو بے وی جوڑو مسنگا ماسنو پیسے نشتا نو آلارا پٹو سے پہ جارا خواد دا وی چی کتے سمال پلات راکی نو بے جوڑا ولی رشم وی زتا بیا لار شا او ولی خان تا ہوا یا چی ردے جوڑا ولو پیسے ہم دے لمنگ در بخیر دے وہ تے واخلا نو آرا گیا ولی خان تا ہوئی چی یارا ما دا پٹو سے بوئی چی دتا ہوا یا چی دا پلان لم دل در کو دل بے جوڑم کو نو ولی خان وہ تا ہوئی پا جواب کی چی آئی ما پالیٹیشن نڈا بلڈی پراپرٹی ڈیلر جس سیاست دانے ما زک چی تا خنزیر دوس پراپرٹی ڈیلر خونیم چی تا ما دا خبری کی دا زمانگا مشارام سیاسی خلق دیسی ہوں زدہ یہ چھتا نوے ماں چھپا سیاسی خلق کو غلط خلق نشتا ہی با بالکل بھئی اور دے وطن لا ازادی سیاسی خلق کو ورکڑی دے وطن لا ترقی سیاسی خلق کو ورکڑی دے وطن لا استحکام سیاسی خلق کو ورکڑی دے وطن دے ٹمبم دماکی سیاسی خلق کو کڑی دی ماں تاکہ تاریخ ہم معلوم دے منگ دے یوی داریم خلاف نہیں زدہ ٹھول نہ مخ کے دا پاک پوج دا زندہ آباد دا رواما منگیا ٹول وو زمنگ پوج دا زمنگا رونا دی زمنگ بائی گان دا زمنگ دا علاقے خالق دا زمنگ دا پولیس ڈیپارٹمنٹ زمنگ رونا ری دا دی وقت دا دی خاور دا پارے شہادتونا پیش کرو دا پوج خلق کو شہادتونا پیش کری دی آمو خلق کو شہادتونا پیش کری سیاسی خلق پا کی ملوشو دا دی وطن دا پارا ٹول خلق کو قربانے ور کری و دا ٹولو نا غجا قربانی را سیاسی خلق کو ور کری دا ار سڑی پا کی خپل کردار دے کیا شغلے شاعران ہم بکی خپل کردارا چاہولے دیر جذباتی خپل خپل خبرے کہ دا سڑی پڑھا پانے خیلے گیا گئے ویلی گا پا جنگونو کی تاس ہو رہے پیسر پا جنگونو کی تاس دا ناکمے واو رہی گنا دا دا سڑی آگا جذبات دا خپل وطن دا پارا راو براوئی نو ہر یو مکتبہ فکر والا خلقو دا دے وطن دا زادے دا پارا دا او دا ترقی دا پارا خپل کار کرے دے